حاجة كيما هكا. علاه حنا بغينا لها الغبينه؟ حنا بغينا لها الغبينه؟ حنا قلعناها من الغبينه وجبناها دوك تهود للبلاد ودير l'avenir تاعها وتعيش حياتها. الف واحد يتمناها، وان شاء الله قريب غادي تفرحوا معاها، قريب ان شاء الله. زعما كي تهودي للبلاد. ما يا رجل، دوك غنطلق. انا راني نتفرج ستوريات ونتفرج، ماشي مقلقه. ما يا رجل، قسما بالله ما نسوى نمشي نطلق كي عايشه حياتها. الناس عايشه حياتها صاي. ما حد نسى عليه ما والو. ديري الحوايج جيبوها ما حد نسى على راسك. حنا ثاني كما قال لك، كيما صوفينا الناس بغينا نصوفوها مسكينه. لا غالب، زهرها جا داير كيما هكا. الحمد لله، غير هكا ولا اكثر. ربي شخص ربي واش قسم منها، والزواج هذا مكتوب الشيرات، والله العظيم. ماشي كاع اللي راهم متزوجين في تركيا راهم عايشين الشيرات. ماشي كاع اللي ما ماشي كاع اللي راهم في تركيا يجوا غاية ويجوا ملاح، وكيما راكم متخيلين حنايا رانا عايشين، ولا كيما اختي ولا ها راهي سليمة ثاني زهرها جا معوج. ماما، ما ال social media كاين بزاف صوالح. فهمتوا؟ لا طول الحل ما نديرهاش انا، سليمة ماني دايرة غير. صح، انا اللي فهمتوا؟ ماشي كاع كيف كيف، ماشي كاع كيف كيف. أنا كاين اللي متزوجة إنسانة حدا دارهم، كاين اللي متزوجة حدا الباب، الباب لاصق باب ومغبونه، الباب لاصق باب، وكاين كيما سليمة ما تتحملش الذل. سالي راه مغبون وقاعد، سالي مغبون ويصبر للذل. مراد كانوا تكليني وما دلينيش، انا نغبن معاك ما دلينيش سليمة. خلاص، ما قريتش ال message تاعك اختي سيبريميتيه. هذه فيها اسماء. شفتي البارح حبيت معاك مسكينه كل صباح. الحمد لله يا ربي، ما توليش بلا اختي، ربي يعوضك لنا، امين اجمعين يا رب. اللي حطيت الخطب ديالك. كيف كاين اللي جات من الغبينه الغبينه هو. نهار اللي تزوجت بهذا السن سهل على ربي، ربي حقك سليمة، ديري حقك. توليش البلاد اختيك ان شاء الله. هو هي ثاني بالك ما توليش البلاد، تطلع وتهود ودير projet، دير حاجة. هذه الحوايج كيدوروا عند اختي. الاطراف تدي ولد بلادك. عمري جيبي لي ولد، انا راكم تقولوا تموتوا على الاطراف، جيبي لي ولد بلادي اختي. ماركة على انا ولد بلادي، كاش ما قلت عليه؟ لا كاين ما تقولوا الاخرى، ما بغيتش تستنى في السكنة، ما تبقاش فيكم، ما تقدرش قلت لك جيبي سليمة. انا كنت زوجتي ولد بلادي. خليهم سليمة، خليهم. الا بغيتي ربي ولا كوبي live، والله الا كوبيتو صاي. هما هنا غير يدخلوا في سليمة، بقاو يهضروا في مواضيع لا علاقة. وراهي هذه، وراهي وراهي. هاي راحت. صاي صاي، خليها خليها، ما قالتليش خليها. اي روحي شحمي لامك. اي. اي عاودي لي عرفتي خلاص، الهضرة الزايدة ما رانيش نبغيها. صاي، المواضيع تولعوا. الحمد لله. قد ما دارت تحلية لقيت روحي بالحمل، تحليل بالحمل. كي رحت للطبيب قالت لي ما كاينش ال bébé. واش كيف ما كاينش bébé؟ درت test خرج لك ال bébé، وكي رحت للطبيب قالت لك ما كاينش ال bébé، بالك مازال ما بانش، ولا كان لا ترجعي للبلاد حياتك تما ان شاء الله. نديش على هنا. طيب اسمع، خلينا ثقافة تلعب دور، روحوا تقراو. اختي عمري، انا قريت، خليت لك القراية ليك عمري، ربك يعزك. اش داير فاطمة الجلبان؟ ها خير، تشوفي في ابراهيم. ابراهيم هذا. والله ما نكذب عليكم، خطا وحده شافتها والله قالت لي غادي نزوجها خويا. من قلت من حكيت لها الموضوع هكا، قلت لها نحكي لك ليش من قبل باش من بعد هي ما تقولي لا من لا من راحت ما عاودتش ولات. خلينا في القود وبيهم زواجهم، خلونا منهم. غير بنت معاك مسكينه صليت فيها. بنات ننصحكم غير الموضوع خلاص، مكتوب شارككم دايرين الفطور، درنا الجلبانه جبني غير اسماء يسلمك. كاينه وال bébé ما كاينش، كيما فاطمة. بالك راه لبرا مازال، زيدي الصبري زيدي الصبري. دوك يبان لك. علاه درتو ال live وقعدتو تتنو كيفاه؟ الحمد لله الحمد لله. اسماء واللون الاصفر يجيك روعه، الله يبارك يسلمك. حمل كاذب. لا ماشي حمل، لا ماشي حمل كاذب، مازال مازال مازال. ما شاء الله عليك كلمة تحب. مرحبا. انا حياتي انا ملي كنت صغيرة ما كانش راجل. امين. اسمع، راني نمت، جارتي رسلت لي شي وراه. اسمع انا. جارتي رسلت لي نسا للدار، حتى بعد يومات لقيت البق يغلي في داري الجديده وراني نرمي في واحد. الله يجيب الخير. اسمع حبيبتي، diamant noir، حنا مانيش ندانو. يسلمك. البلاد ولا كيف؟ ما عندكمش سخان في الكوزينه شويه؟ اخر دوره 20. هو الراه. زيدي صبري شويه اختي، زيدي صبري وراك عندك. اسمع، الله يسلمك حبيبتي فاطمه، مبروك. يا قلت لها يا. مبروك عليك الطبله. فاطمه، فوتي هذه على وجهي. يا بوس، يا بوس، يلا ماما، هات، يلا. كنت نهار جيتي من الجزائر ورجعتي انت عمرك لا ما عرفتنيش وما نعرفكش. الله يجيب الخير، ترى في فوطه. Yavuz, burada buraya gel. Hadi Barış. Yaşar, hadi kola var. Yavuz, hadi gel. Orada kola. وباينه في الروطه مازال ما يبان العيال. خير ردي هذا نقول سليمه. واه واه، اقول لك اقول لك معليش اسمع، معليش ردي اسمع، ما تخليش على تحط. Elif Perşembe günü. ايوا 3 4 لوبين 4 الخميس والجمعة. شنو تبغي تدي في الطاكسي ولا؟ عليا انا. Yaşar, buraya gel. Yaşar. سليمة دمطة ما شتيش. Hadi buraya gel. Perşembe, ما غاد هذيك هي غادي نخلص الجداري ندير الدواء. اليوم راح نزيد نقي الدار ولا كاين فاطمة، قيمينا شوية. كنت هذا. تحبي ترجعي؟ Yaşar. Otur. هذه ما تحبي. Hey. ما تحبي. Başka yemek yok. Buraya gel. قعدت قعدت. Yemek yemiyorum. Başka bir yere gitmiyorum. قعدي دوما ولا قعدت في سمانات. Kola var. Hadi herkes السمانة السادسة باش عاد بان. Yani biraz ben dediğim var. Adına. Ama ben dediğim var ki. اللي راهم يقولوا سليمة قعدي في الترك وين تقعدي؟ Ben dediğim var. Ben dediğim var. خلينا سليمة العمر حب. Tamam git. خرجي ام اولادي الى ندريت ظل تعاير، خليها تعاير فيا. راكم تزقوا بزاف. هي حنا الله يكفانا هكا في ال live تاعي تعاير فيا، والله لا علامه. ها؟ والله لا علامه، في ال live تاعي تعاير فيا. شو قالت لك؟ قولوا تدخل في ال live تاعك ولا ال live تاعي وتعاير فيا. اسمع. انت تقنعني مين تقول لي فاطمه؟ اسمع، بنقول لك حاجه، دايرك الشادي. الناس مريضه. والله العظيم. في ال live تاعي تعاير فيا. سلام، مشي بيتها وتشكري قالت. شكون تهضروا؟ ما ديروش عليهم كاع. هذه diamant noir، باينه هذيك اللي diamant noir اللي كانت تدعمني. واه واه. ريت.